በእደ ዮሐንስ ተጠምቀ ኢየሱስ ናዝራዊ በእደ ዮሐንስ ተጠምቀ ኢየሱስ ናዝራዊ ሰማያዊ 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 ኢየሱስ ናዝራዊ ሰማያዊ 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 ኢየሱስ ናዝራዊ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ወአውስአ እግዚ ኢየሱስ ወይቤሎ አማን አማን እብለከ ዘኢተወልደ ዳግመ ኢይርአያ ለመንግሥተ እግዚአብሔር። ኢየሱስ ድማ ሰብ ካልኣይ ጊዜ እንተ ዘይተወልደ ንመንግሥተ እግዚአብሔር ክርእያ ኮቶ ከም ዘይክእል ብሓቂ ብሓቂ እብለካ ኣለኹ ኢሉ መለሰሉ። ብክርስቶስ ክርስቲያን በወልደ እግዚአብሔር ውሉዳን በሃብትን ጸጋን መንፈስ ቅዱስ መንፈሳውያን ዝተሰመኹም ስድራ እግዚአብሔር ተኸታተልቲ ናይዚ ቻነል ሰላም ናይ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ዘለኹሞ ክበጽሐኩም ናይ እግዚአብሔር ሰናይ ፍቓዱ ይኹን። ክቡራን ምእመናነ ቤተ ክርስቲያን እዚ ዘለናዮ ዕለት 11 ጥሪ ብናይ ቅድስት ቤተ ክርስቲያንና ኦርቶዶክሳዊት ተዋህዶ ዓመት መጸ በዓል ናይ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካብቶም ዓበይቲ በዓላት ናይ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዓብይ በዓል ኢልና እንኽብሮ ሓደ እዩሞኒ እንቋዕ ናብ በዓለ ጥምቀት ናይ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ በሰላም በጥዕና ሓልዩ እግዚአብሔር ኣብጽሐና። ኢየሱስ ድማ ሰብ ካልኣይ ጊዜ እንተ ዘይተወልደ ንመንግሥተ እግዚአብሔር ክርእያ ኮቶ ከም ዘይክእል ብሓቂ ብሓቂ እብለካ ኣለኹ ኢሉ መለሰሉ። ወንጌለ ቅዱስ ዮሐንስ ምዕራፍ 3 ኣብ ፍቕዲ 3 ዘሎ ኃይለ ቃል። እዚ ቃል እዚ ጸሓፊው ቅዱስ ዮሐንስ ክኸውን እንከሎ ተዛራቢኡ ድማኒ ባዕሉ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካብ ወገን ፈሪሳውያን ዝኾነ ንኒቆዲሞስ ዝበሃል ሰብኣይ ሓለቓ ይሁድ ዝነበረ እዩ ማለት እዩ። እዚ ቃል እዚ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንኒቆዲሞስ ሰብ ካልኣይ ካብ አብራኽ መንፈስ ቅዱስ ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን ዳግም ክጥመቕ ከም ዘድልዮ ዝመሃሮ ቃል እዩ። ጥምቀት ማለት ካብ አጥመቀ ዝብል ናይ ግእዝ ግሲ ዝወፀ ኮይኑ ትርጉሙ ድማኒ ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን ኣብ ማይ ምጥሓል፣ ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን ኣብ ማይ ምጥላቕ ሰለስተ ጊዜ ማለት እዩ። ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌለ ዮሐንስ ምዕራፍ 3 ኣብ ፍቕዲ 5 ዘሎ ኃይለ ቃል ንኒቆዲሞስ ብዛዕባ ጥምቀት ክምህሮ እንከሎ አማን አማን እብለከ ዘይተወልደ ዳግመ እማይ ወመንፈስ ቅዱስ ኢይክልበውያ ውስተ መንግሥተ እግዚአብሔር ካብ ማይን ካብ መንፈስ ቅዱስን ዳግም ዘይተወልደ ናብ መንግሥተ እግዚአብሔር ከኣቱ ከም ዘይክእል ብሓቂ ብሓቂ እብለካ ኣለኹ ኢሉ መሃሮ። ኒቆዲሞስ ዳግማይ እንተ ዘይተወሊድኩም ናብ መንግሥተ ሰማያት ክትኣቱ ኣይትኽእሉን ኢኹም ዝብል ቃል ጎይታ ምስ ሰምዐ ስለ ዘይተረድኦ ከምዚ ኢሉ ሓተተ። ሰብ ምስ ዓበየ ከመይ ኢሉ ካልኣይ ጊዜ ክውለድ ይኽእል? ደጊሙ ክውለድከ ናብ ከርሲ ኣዲኡ ተመሊሱ ከኣቱ ይኽእል ድዩ ኢሉ
ንጎይታ ይሓቶ ማለት እዩ ጎይታ ድማ ብዛዕባ ልደት ነጊሩ መውለድዩ ካብ ማይን ካብ መንፈስ ቅዱስን ዘይተወልደ ናብ መንግስተ እግዚአብሔር ከኣቱ ከም ዘይክእል بحق أبلك الله إلو مولدئ نجرا أصحاب دماني كما يتخاف سجاز تولد سجا يوم اتخاف منفس تولد خا منفس يوم سلزي كلا يجزي كتولدوا علىكم سلزولكها أي تجرم إلو زخنا سب كابون عديون سجا ولدت كم زولد من قصة سماعت متاو جنا دقيمو بتمكت كابا برخ منفس قدوس كما يردانوسن كولر كم زلو أبرهالو زيابير أملاخنا سلكالو زخبره استمسغنا يخون انباري اتي أقدمنا بسقا كاولدنا زتولدنا يو قداماي لدت كبهالن كله اتداقماي لدت تباهيل زلوخا اتي كابماين كام منفس قدوسن انولدو لدت ايو مالتي ازي لدت ازي بتي أمعالتي عربي كاب قويتانان أملاخنان مدحنينان يسوس كريستوس يمانا يقودنو زفاس سماي مالت ما يقوبو بإيد كاهن تتأميقنا كاب أبراخ منفس قدوسن كام مهز أنا يردانسن انولدلو مستيرة امكات ايو مالتي ذات امكات ذيا سقا منفس قدوس سقا ولدنا تقبلنا بقدلن بتروفاتن دلدلنا نامنقس سمايات نخنعتو التوهابنا نايم جمرتا سقايا قويتانال أملاخنان مدحنينان يسوس كريستوس نيقوديموس بزعبا داقم لدت ازي استمهارو قصيلون قويتا نبوتاتنا هواريات وانجيل ماتيوس معراف 28 كفقدي 19 كساب 10 زلو هاي قال كل من كله كم زيبل هورو ومهارو كله أحزاب كيركم نخلهم أحزاب أستمهروم وأن تتمقوم بلو بسم آب وولد ومنفس قدوس كتتمقوم كلهم دما بسم آب وولد ومنفس قدوس نابلكم أتمقوم ومهاروم يقوم كله زعززكم يقوم زعززكم ومهاروم زعززكم يبل زعززكم كحلو نتزز تمهاركم أستمهروم وناهو أنا يهلو مثلكم بكلو موائل اسكهل كتعلم انه أنا دما كل معالتي كساب علها تمسعات أباهم حديرة كنبرية يبل قويتالان أملاخنان مدحنينان يسوس كريستوس زتت أمقلو مغنيات 4 نجرات كم سنة فقاد اكزيابير كنرئينا موني اكزيابير أملاخنا مستيرون طبابون يقلس لنا بقداماي النوريان بار مستير حادنوتون سلستنوتون كقلس لنا ايوم أول ماتيوس معراف 3 كفغدي 10 كساب 10 شوعته زل هاي لقال كم زيب لنا تمكات إيسوس شعو إيسوس بيوحنس كتما كاب غليلا نبي يردانوس مسا يوحنس غنا أنا دا أبا أخا كتما يدلين نمبر نسخادو نبي تمتسيلو أبيو إيسوس كام كل سركي كنفسم يقبعنا أيوموم حجس يخون دا حدا قيلو ملسولو دحرزي فقدلوم إيسوس مستتمكا بوغو كام ما يوسع انوخا سمايات تخفته منفس عملاخ دما كم رقبي وريدو عبروسون كعلب رأيه انوه دما بوغوز التحقوسكم فتو ودي زو يزبل دمسي كاب سماي مسح زيابير سلك قالو زخبره استمسغن يخون انبار عبز هايلك قال زي دماني زستمرنا እግዚአብሔር አብ እነሆ ዝወልዶ ዝፈትዎ ንተዋሃዶ ንመስዋዕትነት ዘሐረኽዎ ዝምለኸሉ ዝስገደሉ ናይ ባህሪ ወደይ እዚ እዩ ክብል እንከሎ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ድማ በአምሳል ርግቢ ኣብ ርእሱ ዓለበ
إذا هاي قال زنبار حدنتومن سلستنتومن يردأنا بتجزيتي اتناي بحري حدنتومن ناي بأكال سلستنتومن نمرقاس أب دمنا خوينو مسكرة ولد أب وسن يرانس قيمو ترعي منفس قدس كا برقب أمثال وريدو ترعي سلازين عنا نسلاسي دستانا أيموم حدا جزياس يخون دعا حدا قبلو بخالاي النوريو دماني قدس داويد زتنبيه تنبيت عم مزمور معراف 114 كاب فقد سلسته كساب شدشته زلو هايله قال نمفصامي قالوا دماني كمزي بلنا باهرني رأيت وغيت ويردانوسني قبع دهريو بحر رأيا هدمت فلق يردانوس ندحريت تملسه آخران كم دعول كربيت كم عياوتي تسراسروم أتبحري انتاي كونكي إخي هدمكي يردانوس كي انتاي كونكا إخا ندحريت تملسكا أتم آخران انتاي كونكم إخم كم دعول تسراسركم كربيت كي انتاي كونكم إخم كم عياوتي زللكم زبلقال نمفصام إيوم مثالي ودما أب عبراويان معراف شوعت كاب فقد حدا كساب شمونت زلو هايله قال نمفصامي أبراهام يردانوس تساغيرو مس ملكة صيدق مستراخبه ملكة صيدق هبستا أكوتيتن صوا بركتن هابو يبلنا أبراهام ناي مؤمنان مثالي ملكة صيدق ناي كاهنات مثالي هبستا أكوتيت صوا بركت ناي سوغون دومون مثالي يردانوس دما ناي تمكت مثالي بسالساي النوريو دماني نعنا دقو آبنت نخوخونناي قويتانان أملاخنان مدحانينان إيسوس كريستوس حياواي أملاخ فكر أملاخ نايتحتنا أملاخ سلزخونة نعنا نخرئنا نسخاتكم دماني كمزي انتدعى تتأميئكم منفس قدوس كوردكم أيو نمبال أرأيا نخوخونناي تمكات جنا نقويتا زتقومو خوينو أيكونن نعنا جنا ولدنت يهبنا مالتي برابع عيد ما مستيرو نا عداد بدابه نمدمساسي عودا سماريام زسوني تصحيفهم من رخبو سلاينا ديابلوس مجزات أصنحلهم نبرمو إذا مجزات زي كغللكم سي نايت جزاءنتكم سم صحفكم هابني إلو نبونا أدامن هوانن أتاللهم أبونا أدامن هوانن دماني أدام قبر لديابلوس هوان دماني جزء ديابلوس إلهم فقاد هابو وموني ديابلوس دماني أب كل ابن برد صحفو حدا أب سيول اتحاد قام أبروا يردانس دبيقوا ونبرمو نتي أبروا يردانس زنبره بسببنته رغيصو بأملاخنته أمكيهم أطفالهم بيد صلاينا زتصحف مصحف عدانا دمسسو أمس كالتشنكرون كما أكلنا أرحقو كم زبل أب قولاسيس معراف كلته فدي 14 زل هاي لقال اتي أب سيول زنبرخا بمعالت عربي بأكال نفس سيول وريدو دمسسلهم بار سدرا እግዚአብሔር نحنا دما نزازر خبنا يصقا كمتي قويتانان أملاخنان مدحنينان يسوس كريستوس تطميقو نسخاتكم دماني تطمقو أبن زخوننا نحنا دماني فتارينا زدليون كنقبر زقبعنا ناي قويتا تحتنا نرانا بصوم بصلوت بسجدان بتحتنا زعمسلو منفساويان تغبارات تسميدنا كنعقبان كنعبيان يقبعنا مالتي كاب እግዚአብሔር أملاخنا زرحقنا يزبنن غزيان كل حديقنا نمنግስተ ሰማያት እናአትወሉ ንስሐ ይብና አይሞ ወትሩ ናብ ንስሐ ህይወት ክንመጽእ እግዚአብሔር ይጽዋዕናን ይደልየናን አለሞኒ በዝኹብር በዓለ ጥምቀት ናይ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ
نمولو عالمن نهاجرنان سلامن فقرن قسانتن يوردلنا آمين. وسبحات لእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር آمين. ሰማያዊ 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 ኢየሱስ ናዝራዊ ሰማያዊ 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 ኢየሱስ ናዝራዊ